اڙي آسي، اڙي گهوڙا، اڙي اڙي ابا، اڙي اڙي آهستي آهستي آهستي، خيال سان، ڀوتار کي ڏاڍي تڪليف آ. اڙي رمتار، ڏاڍو پوليس ماريو ٿي يار. ڀوتار، تون به لاچار هو توکي، ها لاچار هو توکي، ايڏو وڏيرو ماڻهو ٿي ۽ وڃي ٻڪري چورائي اٿئي. رمتار، مون ٻڪري چوري ڪونه ڪئي، ٻڪري اوطاق ۾ ڪاهي آئي، مون سمجهيو ته اهو داء ٿي ويندو، پر مون کي ڪهڙي خبر ته مالڪن اهي پويان لڳايا. ٻڌي پوء ڀوتار، ٻيو ڇا ٿيو؟ پوء بابا پوليس مون کي وٺي وئي ۽ اچي مون کي ڪٽيائين، اهڙو مون کي ڪٽيو اٿس، اهڙو مون کي ڪٽيو اٿس، رڳو سچو ئي سچو کڻي آيا اٿن. گمساري، اهڙي جڳهه تي ڀنيو اٿن سچو ته مان توسان ڳالهه ئي نٿو ڪري سگهان. پر ڀوتار، تو به حد ڪري ڇڏي آ، ٻه ٽي موچڙا لڳئي ته سڄي ڳوٺ جي مردن جا کڻي نالا کنيا اٿئي، شابس اٿئي. ڪمدار، بابا پوليس جي مار خبر ئي نه چار، اهڙو ماريائون، اهڙو ماريائون جنهن جي حد ناهي. ٻه ٽي چنبا جيڪڏهن وڌيڪ هڻن ها نه ته سڄي ڳوٺ جي رنن جا به نالا کڻان ها.